السلام دوستو، امید کرنا کہ تساں سارے بندے بال ہوسو۔ تے میں تساں نا دوست نبیل الطاف، تے تساں تکی رہو اپنا یوٹیوب چینل نبیلز انٹرٹینمنٹ۔ تے جناب، اج تساں کی دساں، کوٹلی نا ایک چھوٹا جا گراں ہے جس نا ناں ہے چوکی مونگ۔ جی بالکل، اج تساں کی دساں چوکی مونگا نے خوبصورت نظارے ڈرون نی مدد نال۔ تے اے جڑا گراں ہے چوکی مونگ، اے ماشاءاللہ بہت پیارا گراں ہے۔ اے اپر پہاڑاں پر واقع گراں ہے۔ باقی جڑے علاقے نے انہاں تو اونچائی پر ہے اور ماشاءاللہ خوبصورتی چ اے اپنی مثال آپ ہے۔ تے ڈرون نی مدد نال اج تساں کی چوکی مونگ نے نظارے کرواساں۔ تے امید کرنے آں کہ جڑی اج نی ویڈیو تساں پسند آسی۔ ویڈیو پسند اچھے تے ویڈیو کی ضرور لائک کرنا تے اپنے دوستاں یاراں نال ضرور اس کی شیئر کرنا۔ تے چلو ڈرون نال کرنے آں اس خوبصورت علاقے نی سیر۔ تے نال جڑا اج تساں کی ڈرون نی حالت وی دساں، کیاں کہ ڈرون کی آئی ڈارنا پیسی نیچے تو، کیاں کہ دوا بندہ ہور نال کونی تے ڈرون کی بھیاں تو چھوڑساں، اور جسلے اس کی بھیاں تو اساں چھوڑنے تے اس پر بہت زیادہ دھوڑ پینی ہے۔ تے چلو اج تساں کی کرانے چوکی مونگ نے نظارے، تے نال بعد پر تساں دسنے آں ڈرون نی جڑی حالت ہے او۔ تکو فلائٹ ماری تے آیا تے اس نی حالت چیک کرو، کس طرح دھوڑ ہی دھوڑ اس پر ہوئی ہے۔ اصل وچ جس ٹائم اس کی نیچے تو اساں اڑانے آں نا تے پھر ہونی ہے دھوڑ، تے دھوڑے نال اس بیچارے نی ہر طرف دھوڑ ہی دھوڑ بڑی جانی ہے۔ تکو گمبل نی سائیڈ پر وی، اے تکو بیٹری پر وی۔